السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید سلام عرض کردا، امید کرینداں کہ سارے دوست، بھرا، احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے سائیں۔ ہک نویں کہاݨی نال دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳیاں۔ تو دوستو، کہاݨی اڄ آلی بہت دلچسپ وے، کوئی غور نال سݨائے تے ݙکھائے تے کمنٹ کرائے بھئی تہاکوں اے کہاݨی کیویں لڳی ہے۔ کمنٹ میکوں لازمی دوستو کرائے، حوصلہ افزائی تھی ویندی ہے۔ تو دوستو، کہاݨی میں شروع کریندا پیاں۔ ہک ݙیہاڑے ہک تھاݨے دے وچ ہک زمیندار آئے تے اس آکھیا بھئی میری گھوڑی چوری تھی ڳئی ہے تے اس دی ایف I R کٹو جی۔ اے کہاݨی وے ملک صفدر حیات انسپکٹر دی۔ ملک صفدر حیات کول آئے بھئی میری ایف I R کرو، گھوڑی میری رات چوری تھی ڳئی ہے تے گھوڑی میری ٻہوں اچھی ہئی، نیزے تے وی او ٻہوں ٹاپ the گھوڑی ہئی، دوڑ ٻہوں اچھی کریندی ہئی تے ڈھول دی ٹھاپ تے او نچدی وی ٻہوں زبردست ہئی۔ میری ٻہوں قیمتی گھوڑی ہئی۔ تے مہربانی کر کے تے میری جیڑھا ہے نا گھوڑی کوں ڳولو۔ اس آکھیا ٹھیک ہے، ڳولیندے ہیں گھوڑی۔ رپٹ انہاں جیڑھی ہئی، جیڑھی کارروائی انہاں کرݨی ہے، کارروائی کیتی ہے۔ وت اس اپݨا ہک اس دا ہئی سب انسپکٹر عثمان، عثمان کوں آکھس بھئی رامے کھوجی کوں نال لا، موقع تے ونڄو۔ عثمان سب انسپکٹر رامے کھوجی کوں نال لائے، ݙو چار کانسٹیبل نال لائن، موقع واردات تے ڳئن، کھرا چایا نے۔ تے تھوڑی دیر گزری، 1 گھنٹہ گزرا یا 2 گزرے، وت ہک پولیس والا سپاہی جیڑھا موقع واردات تے ڳیا ہئی، انہاں چوں ہک سپاہی واپس آ ڳئے ملک صفدر حیات کول کہ تساں موقع تے ڄلو جی، ہک ٻیا مسئلہ بݨ ڳئے۔ اس آکھیا وت کیڑھا مسئلہ؟ اس آکھیا ڄلو نا سئیں موقع تے۔ او موقع تے پہنچ ڳئے۔ اتھاں کھوجی کھڑوتا ہئی۔ کھوجی آکھیا بھئی میں گھروں پیرا چائے، ہک بندہ اتھوں گھوڑی کھول کے ٻاہر آئے۔ جیڑھلے او اڳاں ٻاہر آئے تاں اڳوں 2 فرلانگ دے اتے ہک ٻیا بندہ اڳوں کھڑا ہئی۔ اتھوں اے ݙو بندے تھی ڳن۔ ہک بندہ گھوڑی دے اتے سفر کریندا پئے، ہک بندہ نال پیدل چلدا ہے۔ جیڑھلے میں ایں جاہ تے آیاں، کھوجی آکھائے، رامے کھوجی، کہ جیڑھلے اتھاں آیاں تاں اتھاں گھوڑی رکی ہے، ݙوہیں بندے اتھاں رک ڳئے۔ او بندہ تلے لہہ جیڑھا گھوڑی دے اتے سفر کریندا پیا ہئی، انوں ہک عورت دا پیرا آندا ہے۔ او عورت گھوڑی تے چڑھدی ہے، او مرد وی نال چڑھدا ہے، اے لڳے ویندے۔ بھئی او میں کھرا گھن ڳیا انتے نال، او ہک پیر ہے، حکیم ہی ہے تے پیر ہی ہے، پیر حکیم اوکوں سݙیندن۔ تے او اتھوں جیڑھا ہے نا، عورت آئی ہے۔ بھئی میں نال ڳیاں، اتھاں ونڄ کے ݙٹھا ہے، کھرا توڑ اس دی دیوار تک ڳئی ہے، کچی دیوار ہے۔ او عورت جیویں لتھی ہے نا، اوندے او پیراں دا نشان وی ہئی۔ انہاں آکھیا بھئی عورت تے اتھاؤں لتھی ہے۔ اس آکھیا جیڑھا نا میں اتھاں کھڑونداں تے کیونکہ ایف I R جیڑھی کٹی پئی ہے، جیڑھا مقدمہ چلدا پئے، او گھوڑی چوری دا ہے، توں اڳاں جیڑھا نا ایں کھرے کوں توں اڳاں ٹور، میں اتھائیں جیڑھا نا ایں عورت دا پتہ کرینداں۔ او ٻوہا کھڑکیندے، ہاں بھئی پردہ کراؤ، میں ایہو کرینداں۔ او آہدے نے پیر دا گھر ہے، پیر دے گھر ہی توں کیویں وڑ سڳدا ہیں؟ اتھاں پردے آلیاں مستورات ہن۔ بہرحال تھاݨے دار ہئی، او سختی نال آکھے، پیر گھر ہئی کونا۔ او چھت تے چڑھے، چھت توں جیڑھا ہے کوئی ایہو جیہا نشان نہیں، لیکن رسے دا نشان ہئی منڈیر دے اتے، بھئی اتھوں رسا لڑکا کے تے بندہ لتھے تلے۔ تے رسا اتھاں موقع تے کون ہئی۔ اے اتھوں ݙو ترے بندے تھاݨے دار نال لیندے پیر دے، جیڑھے اوندے خاص کارندے ہن، آ ویندے تھاݨے تے، ہاں بھئی، اے لڑکی کون ہے جیڑھی اتھوں ایہو تھئی ہے؟ ہک بندے آکھیا جی میکوں نہیں پتہ، تے جیڑھلے او تھاݨے آلاں اپݨا طریقے نال تفتیش کیتی ہے، تے اس آکھیا جی اڄ ہک لڑکی غائب تھئی ہے پیر دے حجرے چوں، تے جیڑھا بندہ ٻاہر ٻیٹھا ہے مزید اوکوں پتہ ہے۔ اوکوں سݙا ساں، بھائی ݙس۔ وت اوکوں جیڑھے تھوڑا جتنا اپݨے حساب نال ٹریٹمنٹ کیتا نے پولیس آلاں، تاں وت اس ݙسیا بھئی ہک لڑکی ہئی، بہت ہی خوبصورت، نیلیاں اوندیاں اکھیں ہن، ٻہوں حسین ہئی، چٹا گورا رنگ۔ او لڑکی پنج ست ݙیہاڑے پہلے پیر صاحب کول آئی ہے تے ہݨ اتھوں غائب تھی ڳئی ہے۔ میکوں اے نہیں پتہ لڑکی کتھاں ڳئی ہے، لیکن میکوں اے پتہ ہے بھئی جیڑھا فلاݨا آدمی ہے نا، اے اوندی ٻچی ہے جیڑھی فلاݨے گاؤں چ رہندی ہے۔ اس آکھیا، اچھا، ٻئی کوئی معلومات ہووے تاں میکوں ݙسیں۔ اوں آکھیا، ٹھیک ہے جی، ݙسیساں۔ اوں آکھیا، پیر دے بارے؟ اوں آکھیا، پیر کیڑھا، فراڈی ہے، کوئی پیر شیر کونی۔ تے میݙا استاد ہے، صرف فراڈ میکوں سکھیندا، ٻیا ایندے ہتھیں پلے کشا ہی کونی۔ اتھوں او ہک سپاہی کوں بھیجیندا ہے، ونڄو بھئی، ایں لڑکی دے ماء تے پیو کوں سݙ گھناؤ۔ او آ ویندے۔ تاں او ݙیہدے، او آہدے، یار بھئی، اے تاں لڑکی ݙسیندے ٻہوں گوری چٹی ہے، تے اے تاں سانول ہن، نیلیاں اکھیں، تے انہیں دے کہیں ماء پیو دے نیلیاں اکھیں تے ہن ہی کونا۔ بہرحال، انہاں کوں او شامل تفتیش کریندا ہے۔ او ݙسیندا ہے بھئی، ٻچی میݙی واقعی جیڑھا ہے نا، ٻہوں حسین ہئی۔ مسئلہ اے ہے کہ ہک ݙیہاڑے اساݙی ٻئی اولاد ہئی کونا، ایہا ہکا ٻچی ہئی۔ تے اساں پیر صاحب کول ڳئے ہیں بھئی ساݙی اولاد کونی، تے کوئی مہربانی کر، بھئی ساݙی ہکا ٻچی ہے جیڑھی ہݨ جوان ہے تے ٻیا ٻال کونی۔ جیڑھے پیر صاحب ساݙی جوان ٻچی دا سݨا ہے نا، اوں آکھیا ݙینہاں اس کوں گھن کے آوائے کل۔ ݙوجھی جیڑھا اساں ٻچی کوں گھن کے ڳئے ہیں تاں پیر دے ڈھڈھ درد پئے ڳئی ہے۔ اوں آکھیا اصل وچ اے جیڑھی تہاݙی ٻچی ہے نا، اے جنات دی نسل وچوں ہے، تے ایندے تے عمل کرݨا پوسی۔ تساں ٻچی اتھائیں چھوڑ ونڄو۔ بہرحال ٻچی ٻاہر آئی ہے، اس آکھیا نہیں، میں تاں اتھاں نہ رہندی، گھر ویساں۔ ماء کوں آکھیا کہ اے تاں کوئی ذلیل آدمی ہے، جیندے کول تساں میں گھن کے آئے وے، اے کوئی انسان دا ٻچہ ہے؟ اے تاں میݙی عزت لٹݨا چاہندا ہے۔ لڑکی آکھے ڄلو گھر۔ گھر گھن آندے۔ تاں اتھاں او اے ڳالھ ݙسیندے بھئی وت ہک ݙیہاڑے ہک زمیندار اتھوں ٹپے تے اس میݙی ٻچی کوں ݙٹھے، وت او عاشق تھی ڳئے ٻچی تے۔ اے دوستو، اوہو زمیندار ہے جیندی گھوڑی چوری تھئی ہے، اے اوہو زمیندار ہے۔ ہݨ بھائی، زمیندار آہدا ہے جیڑھا نا بھئی میں تہاکوں رقبہ ݙینداں تے تساں میݙے کول ڄل ٻہو تے۔ او لڑکی کوں آ کے پیسے وی ݙیندا ہئی تے کپڑے شپڑے، یہ وہ۔ اس وی ہر ممکن کوشش کیتی ہے لڑکی کوں پھساوݨ دی۔ ہݨ اتھاں اے ݙوہیں آپت وچ ایویں سمجھو رقیب ہن، او پیر وی رقیب ہئی تے اے جیڑھا زمیندار ہے جیندی گھوڑی چوری تھئی ہے، اے وی رقیب ہئی۔ اے ہݨ ݙوہیں عاشق ہکے لڑکی دے ہن، کیونکہ لڑکی ٻہوں حسین ہئی۔ او تھاݨے دار پچھیا ہے بھئی اے ݙس بھئی اے لڑکی تیں کتھوں چوری کیتی ہے، کے کیتا ہے، کیندی ٻچی ہے؟ اوں آکھیا ٻچی میݙی ہے، لیکن جیڑھا میݙے گھر والے کوں پتہ نہ لڳے، اے اوندی ٻچی نہیں۔ بھئی اساں ہک انگریز دے بنگلے دے اتے کم کریندے ہاسے، تے اس انگریز جیڑھا نا میکوں استعمال کیتا ہئی تے جیندا نتیجہ اے ٻچی ہئی۔ بھئی اے ہک انگریز دی ٻچی ہے۔ اس آکھیا اچھا تیں واسطے جیڑھا نا بھئی او حسین ہے؟ اس آکھیا جیا۔ بہرحال اے پچھ ڳچھ کیتی، انہاں آکھیا تساں ہݨ گھر ونڄو۔ تے تھوڑی دیر گزری ہے تے آ وڑا ہے او سپاہی جیڑھا او کھوجی دے نال اڳاں ڳیا ودا ہے۔ او آئے، اس آکھیا، ہاں، کے بݨی ہے؟ اوں آکھیا، جی، کھوجی، راما کھوجی جیڑھا نا، او قتل تھی ڳئے۔ اوں آکھیا، ہیں، راما کھوجی قتل تھی ڳئے؟ اس آکھیا، جیا۔ اوں آکھیا، او کیویں؟ اوں آکھیا، جی، اساں تے پیرا چائی ودے ہاسے، جیڑھے فلاݨی جھا دے اتے ڳئے ہیں، او کھرا ݙیہدا ٻیٹھا ہئی، میں فاصلے تے کھڑا ہامی۔ چار بندے ہن، انہاں منہ لکایا ہویا ہئی، ݙانگاں انہاں دے ہتھیں ہن، تے انہاں آ کے سوٹاں نال جیڑھا نا اس کوں مارا ہے۔ بس ہک بندے آکھیا ہے، ایکوں ہی مارو۔ او میݙے پچھوں لڳے ہن ݙو بندے، میں اتھوں جیڑھا نا ملدا ملدا تے میں شام توں بعد جیڑھا نا ہک گاؤں ونڄ پہنچاں، فلاݨے گاؤں تے۔ اتھاں میں جیڑھا نا بنداں کوں آکھیا، بندے شندے اتھوں میں نال کیتن۔ تے اوں آکھیا بھئی کیڑھا ٹائم ہے؟ اوں آکھیا 3 یا 4 وڄے the time ہے جیڑھے حملہ تھیے تاں۔ بھئی راما کھوجی قتل تھی ڳئے، ہݨ تاں رات ہے، بھئی او تاں علاقہ بڑا سنسان جی ہے۔ سویرے بھئی اساں تھاݨیدار آہدے بھئی اساں ڳئے اتھاں موقع تے، تاں لاش کھادی پئی ہے تے صرف ہݙیاں پئیاں ہن اتھاں۔ باقی بگھاڑ، گدڑ، یہ وہ، یہ کھا ڳئے ہن۔ اساں بڑے پریشان، بھئی اے کے تھی ڳئے، راما کھوجی وی قتل تھی ڳئے۔ تے وت جیڑھے واپس ول آئے ہیں، اس پولیس والے کول ولا میں آکھیا، یار توں میکوں ولا تفصیل نال ݙس۔ اس آکھیا، جی میں 3، 4 وڄے the time ہئی، تے جیڑھا فلاݨا بندہ ہے نا بھئی ڈاکو، تے اڳوں ایریا اسے دا ہو سڳدا ہے بھئی انہاں ڈاکواں ایکوں مارا ہووے۔ مینا ڈاکو اس ویلے بڑا مشہور ہوندا ہے۔ تے اے مینے ڈاکو دے کوئی ساتھی آپ ہن۔ اوں آکھیا، تیݙے پچھوں کتنے بندے لڳے ہن؟ اس آکھیا، ترے بندے۔ اوں آکھیا، ہݨے تیں آکھیا ݙو بندے، ہݨ توں آہدیں ترے بندے۔ اوں آکھیا، وستی چوں کتنی دیر بھڄدا رہیوں؟ اوں آکھیا، میں جی شام توں بعد فلاݨی وستی چ پہنچاں۔ اوں آکھیا، اے تاں تقریباً ایویں سمجھو 2 میل دا فاصلہ ہے۔ 4 گھنٹے توں بھڄدا رہیوں، تاں ہݨ توݨی توں کتھاں پہنچ ڳیا ہویا؟ بہرحال، پولیس والاں کوں آکھیا، ایکوں ڈھاؤ۔ جیڑھے اوکوں ݙو لڳی ہن تاں وت اس آکھیا، جی ہا جی، اس پولیس والے آکھیا، اوکوں میں مارا ہے۔ بھئی میں مخبری وی کریندا رہنداں مینے ڈاکو دی، تے اے ہݨ لڑکی جیڑھی گھوڑی تے چڑھی ہوئی ہے، اے پیرا چائی ویندا ہئی۔ اے ہݨ جتھاں ایکوں قتل کیتم، اس توں 1 کلومیٹر اڳوں جیڑھا ہے، او ٻیٹھے مینا، تے اے جیڑھا ہے، اس کوں اوندے تک پہنچݨ والا ہئی۔ میں اس واسطے اس کوں مار ݙتا، کیونکہ میں مینے دی وی مخبری کرینداں، ڈاکو دی، مینے کول مݙی گھننا، میں ایکوں مارا بھئی مینے کولوں مݙی میں چوکھی گھن گھنساں۔ تے اس وجہ کول جیڑھا ہے نا، میں ایہو کیتا ہے۔ اس آکھیا، مینا اس ٹائم کتھاں ملسی؟ اس آکھیا، جی، او فلاݨی وستی چ ہے۔ اے وت اڈا پولیس والے ڳئے، اتھے پولیس مقابلہ ہی تھیا۔ اوندے وچ عثمان سب انسپکٹر مارا ڳیا ہئی۔ تے اتھاں مینے کوں انہاں گرفتار کر گھدا ہئی۔ لڑکی وی اتھوں برآمد تھی ڳئی، لڑکی ماء پیو کوں لڳی ڳئی تے مینا سزائے موت تھی ڳیا ہئی۔ او جیں اوکوں مارا ہئی کھوجی کوں، او سلطانی گواہ بݨ ڳیا ہئی، نوکری توں فارغ تھی ڳیا ہئی۔ تے بعد وچ اوں اشرف ناں انسپکٹر، اوں پولیس والے دا، اوکوں وی اتھاؤں جیل وچ اوندے ڈاکواں مار چھوڑا ہئی۔ تے جی دوستو، اے ہئی اڄ دی کہاݨی۔ اگر تہاکوں پسند آئی ہوئی ہووے تاں میکوں کمنٹ لازمی کرائے۔ تے کل وت انشاءاللہ دوستاں دی خدمت وچ ہک نویں کہاݨی دے نال حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔